Pwede, bilang na magbayad mo ini. Bilang na magbayad. Okay, assalamualaikum warahmatullahi wabarakatuh. Manga taymanghud ku, kita na pud tanda, manga tulang, di' manjari, di' butang-butang, manga nakakaun niya. Wanu kami, balik, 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 manjari, balik, balik, ay, ito, ito. Thank you. Ibrahim. Na, kalau kau bawa bunga banyak, banyak lagi kita. Kau tidak bawa bunga banyak. Thank you. Ha? Ay, harta. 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 Amin. Ya! Oh, pagtamat naman. Tamat? Oh, pagtamat. Tamat na. Dila da kumbul mu manga tau. Way nakabuking manga tau. Tamat sampay organ-organ itu maana sa buka. Pura-pura bay. Ingatan mu kung bay ku. Tagaan mu ka aku, ito na. Ito na kita halaman ini. Bang, nasa aku ay Us ku patamat, kita. Itang kuat tu. Nde. Bulan ini. Itang empu. Itang kuat tu. Pagparkala' ku na kay Dum. Sa' sumbayun ku na kita tulis. Pagpagkala' ta, may natak. Jangan taruh. Tawag nila kanadir mo. Mawn na guna. amin biya'. Bichara amin biya'. Satu lah. Kanin tau biya' magtulis. Amin ba, amin ba. Kuwan amin ba, bujang masa tu na. Dito magbalik tau. Biya', bichara biya'. Bukun ba. Kulang tau niya. Kulang biya' minat. Sampai pun sa iman. Oh. Na, kay mama. Ay, magtukad. Kay mama. Aku na. Kuwan na. Saraka na maray. Ay, dapat po ikaw. Uy, bati' na kamu. Bati' na kamu. عليك رسول السلام. عليك يا حبيب السلام عليك صلاة الله عليك. يا يا حبيبي محمد يا عروس الخافقين، يا مؤيد يا ممجد يا إمام القبلتين. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، سلام عليك. ما رأينا لي سحنا بسرى والغمام والملائكة صلوا عليك. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. إليك والغمام قد دنا والملائكة صلوا عليك. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. والعود يبكي وتذلل بين يديك، واستدارت يا حبيبي عندك أشياف النفوس. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. معشر المقاتل وتدرع الرسائل، بتقول قول سائل، قلت كف لي يا دليل. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. وتحمل الرسائل أيها الصف الجليل، نحو هاتيك المنازل بالعشي والبكور. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. كرم بك يا نبي الحبيب، ولهم بك غرام وازدياد وحنين. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. هانك الأنام قد تبدد زائرين، أنت للرسل ختام، أنت للمولى شكور. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. عبدك المسكين يرجو فضلك الجم الغفير، بك قد أحسنت ظني يا بشير يا نذير. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. فأغثني وأجرني يا مجير من السعير، يا غياثي يا من الأمور. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. سعد أب قد تملى وغدا له خزين، بك يا بدر تجلى فلك الوصل حسين. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. ليس أزكى من هذا لا قط يجدل حسين، فلك الله صلى دائما طول الدهور. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله يا ولي الحسنات، يا رافع الدرجات، كفر عني الذنوب واغفر عني سيئاتي. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. أنت غفار الخطايا والذنوب الموجبات، أنت ستار المساوي المقيم المنكرات. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. أسر وأخفى مستجيب دعوات، رب فارحمنا جميعا محوا السيئات. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. رب فارحمنا جميعا بجميع الصالحات. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. محمد. يا صلى الله عليه وسلم. اللهم صل على محمد. يا صلى الله عليه وسلم. اللهم صل على محمد. اللهم صل على محمد. صلى الله على محمد. صلى الله على محمد. صلى الله عليه وسلم. بالسجود ولم يخرج موضعه، ثم أرسل به إلى السماء فإذا مفتوحا مقرورا محفوظا أكبر السماء وخرج Kami duwa metro nang pinagkasarang, mari malapit 200 taun. Ay, ano to? Kampung Warisan. Taun, 2000. Taun. Sa, kusog ito, hingat katan. Hindi. Wala. Ay, kat katan in tau. Ito, ito, kusog. Hindi, mana kaputa, kadang-kadang biyanan dyan. Sa mayroon man nagluhod. Asara ka lagi. Asara ka lagi. Ay, misan yan ang matu, matu. Bichara nila dyan Mi'raj. Sila amin kissa. Pagka kita sa may gamit. Anu perjalanan sin pagkabata' niya. Sampai kuwan nga nila ku sa niya. Dapat siya nabi. لا إله إلا الله. اللهم صل وسلم على سيدنا محمد في الأولين، وصل وسلم على سيدنا محمد في الآخرين، وصل وسلم على سيدنا محمد في المخلوقين، وصل وسلم على سيدنا محمد في المرسلين، وصل وسلم على سيدنا محمد في الدين، وصل وسلم على سيدنا محمد حتى ترث الأرض ومن عليها وتأخذ. اللهم صل وسلم على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، وتقضي بها من جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك أعلى الدرجات، وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. إنك سميع قريب مجيب الدعوات. آمين يا الله يا قريب. الفاتحة. اللهم ارزقنا النبي صلى الله عليه وسلم وآخرا وداخلا وباطنا وقولا وفعلا وطاعة وعبادة وعملا صالحا. اللهم بحياة العلماء وأمتنا بموت الشهداء وانصرنا يوم القيامة في زمرة الأولياء وأدخلنا الجنة مع الأنبياء عليهم السلام. اللهم أحينا بالإيمان وأمتنا بالإيمان واحشرنا مع الإيمان وأدخلنا الجنة مع الإيمان. اللهم ثبتنا بالإيمان، أخرجنا من الدنيا مع الإيمان وأخرجنا من الدنيا مع الإيمان. اللهم خيرنا وبركاتنا وقوتنا وصحتنا وسلامتنا في ديننا والدنيا والآخرة إنك على كل شيء قدير. اللهم طول عمرنا وسدد سننا وكل وسدد إيماننا وأحسن أعمالنا ووسع أرزاقنا وإلى الخير طريقنا والآخرة إنك على كل شيء قدير. وصل وسلم على سيدنا محمد وعلى آله والآباء والإخوان من الأنبياء والمرسلين والملائكة المقربين والقربين وساداتنا أبو بكر وعمر وعثمان وعلي وعلى بقية العشرة المبشرين بالجنة وسائر الصحابة والقرابة والتابع التابعين لهم بإحسان إلى يوم الدين ولوالدي ولوالديكم ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منكم والأموات برحمتك يا أرحم الراحمين. اللهم نسألك سلامة يا الله في ديننا وعافية في جسدنا وزيادة في علمنا وبركة في رزقنا وتوبة قبل الموت ورحمة عند الموت ومغفرة بعد الموت. اللهم هون علينا في سكرات الموت والنجاة. عذاب النار وعفو عند الحساب. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون. وسلام على المرسلين. الحمد لله. الحمد لله رب العالمين. Ay, naku, miyatay ku na in hambuuk. Unu ba ini? Bawa mu din ilung mu. Ay, na, simud. Ida. وسلم وبارك 95. Magpaumbak sila, Usman. Kulang ini. Di' pa magdaug maula, mapati pa sabab tanini sa. Mau mu maghapit. Kita' ku in operasi, pabira ku na. Kuwan. Aku kuwan da isab puru. 85. Alli, alli. Kuwan na kahuy. Dong sinta. Kapit. Magtatapang siya pa isa ko tatakan, hindi siya ni matanos. Balik ta ka sa mukha mo. Wala' dapat. Asal pag-unahan siya makimaksu. Uy. Ini story ba ako dito? Tanungan ba ini? Sulaman. Kahapon pa. Bantu. Wala' na ako patayan ay na magmayt. Patayan na. Patayan na. Patayan na. Mau magkapit. Di ba ito, ano, hintay manghud ku ini. Di ba rin mabiya? Iya na, iya na, iya na. Di ta ka. Di ba bang aku, aku sinuru, magkaingatan ku in amin luuy niyu, sibu-sibu katan. Wala'. Sumaindi. Usalan niyu, usalan niyu. Mas kaw. Kita kami sin luuy. Tulisan niyu muna katan. Sandi asal anu, Usus ini, ngomong kita. Na, kamu tu. Tu. Bat bang pag-usul. Pag telepon ku yadtu pa sa. Pag telepon ku yadtu pa nakabin. Tayo ku na tu, kamu. Di' mu na tabu, ku bakun diya nilan pakapalaw jadu. Abdul Muttalib, pakalat Halimatu barajatu. عليه وسلم. ليلة البدر إلى بيت أمي.